السلام علیکم دوستو، تسی ویکھدے پیو اپنا دیش پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل۔ سب تو پہلا تے میرے چینل نو کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن نو دباؤ کہ میری ہر آن والی نویں ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو، بڑیاں محبتاں تے بڑیاں پیار دیاں گلاں ندیم کھرل دے اپنا دیش پنجاب ٹی وی تو روز تہاڈے واسطے نویں ویڈیو لے کے حاضر ہوندا۔ اج وی تہاڈے واسطے ایک نویں ویڈیو لے کے حاضر ہویا، لیکن ویڈیو دا رول ماڈل جڑا ہے اوہ پرانا ہی ہے۔ میں ویڈیو نویں لے کے آیا لیکن رول ماڈل پرانا ہی ہے۔ رول ماڈل پرانا ہون دی وجہ جڑی ہے وہ تمہیں کیمرے دی نظر تھوڑا ویر ندیم کھرل کرے گا۔ تے جناب، اگے تمہیں ایک ویڈیو آئی تو میں کوئی 8 دن پہلے یا 7 دن پہلے یا 10 دن پہلے ایک ویڈیو نیلو نامی ایک مجھ دی ویڈیو میں تمہیں اپلوڈ کیتی سی کہ مجھ دی چوائی بھی وکھائی سی، مجھ دی ویڈیو بھی اپلوڈ کیتی سی۔ مالک 4,90,000 روپے منگتا سی۔ انہوں نے، میرے بڑے دوست نے جنہوں نے کہا جی ایک دفعہ دوبارہ وہ نیلو نے دکھاؤ، کہ انہوں نے کوئی گل سمجھ نہ آئی یا انہوں نے کوئی معاملہ بنیا یا انہوں نے کوئی مطلب صحیح طریقے سے وکھائی نہ گئی۔ وہ بڑے دوستوں نے میں جڑے نے وہ رابطے کیتے، میرے نہ فون پہ گل ہوئی کہ ایک دفعہ دوبارہ وہ نیلو کی جڑی ویڈیو وکھائی ہے، آخر وہ 4,90,000 والا کی ہے کہ جڑا مالک 4,90,000 ریٹ کرتا پیا ہے، وہ 4,90,000 والا ریٹ کی ہے۔ یہ جناب اج دوبارہ مجبور ہو کے اس مطلب دوبارہ انہوں کے گھر گیا، انہوں نے بھائی نو ملیا، انہوں نے بھائی جڑے دوسرے سنوں منڈی نکلے ہوئے سن یا جو بھی حساب کتاب سے انہوں کا گھر نہیں سنا ویل، تو اج میں انہوں نے دوسرے بھائی ملے، انہوں نے رابطہ کیا کہ تسی جناب مہربانی کرا کے دوبارہ ایک بار ویڈیو جی ہے نا وہی سانو اپلوڈ کرواؤ۔ تو اپلوڈ کروا کے اسی میرے دوستوں بڑے کی فرمائش ہے جناب شاہ صاحب نے گجرانوالا تو، تو جناب میرا ایک سونا ویر دلاور ہے جناب اپنا دبئی تو، ایک میرا سونا ویر جناب ہے گا آکاش، وہ جناب اللہ بھلا کرے فیصل آباد تو، وہ میرے ایک دوست سن تو آزاد کشمیر تو، میرے ایک اختر صاحب بلی نے، انہوں کی مہربانی جناب انہوں نے کیا جی کہ سانو نیلو جی ہے دوبارہ ایک دفعہ وہ پورا ویو دکھاؤ۔ تو ہور بھی کافی دوستوں کے فون وغیرہ ایمو تے کالز وغیرہ بھی مینو آئی ہیں، تو واٹس ایپ پہ بھی کال آئی ہیں، مینو لینڈ لائن کالاں کالاں بھی آئی ہیں۔ تو وہ جناب تھوڑے واسطے جی دوبارہ اج وہ ویڈیو میں شوٹ کرن لگیا، ان شاء اللہ امید کرتا کہ تمہیں پسند آئے گی۔ مالک کا نمبر ڈسکرپشن ہوئے گا یا مالک نمبر منہ بول دے گا، جس بندے نے رابطہ کرنا ہوگا انہوں نے کر سکتا ہے، میرا نمبر ڈسکرپشن چ نہیں ہوئے گا، یہ مالک کا ہی نمبر ہوئے گا۔ مالک نے ساری گل بات کر سکتے ہو، ساری گل بات لے کے ویک کے سارا کچھ مطلب انہوں نے چل سکتے ہو۔ تو چلتے ہیں جی، سٹارٹ کرتے ہیں۔ کیمرہ مین صاحب مجھ وکھاؤ دوبارہ کہ نیلو واقعی خوبصورت ہے، لوگ پاس میں گلیں کرتے ہیں، ادھر لے کے آؤ جی نیلو پوری وکھاؤ۔ اے میرا کیمرہ مین تم دکھا رہا ہے پورا نیلو کا، تھوڑا کرا وقت چڈا تھان پوچھل منہ سارا کچھ، یہ پہلن چوٹی ہے، یہ دوسر چوٹی ہے، یہ تیسر چوٹی ہے، یہ کیمرے کی اکھ تمہیں سارا کچھ وکھانی پی ہے۔ جھوٹ میں انہوں نے کہنا کہ نہ مارن، تو نہ مینو مارن دین، نہ مینو عادت ہے جھوٹ جڑا بولن والا بندہ ہے وہ اللہ شیطان کا ملیے تو اللہ پاک جڑا نا وہ اچھا نہیں سمجھتے۔ یہ سارا کچھ نیلو کا تمہیں اِسی دکھاتے پے ہیں جناب، یہ صبح کی ویڈیو ہے تقریباً 7:30 بجے کی راؤنڈ اباؤٹ، کہ یہ جی ویڈیو صبح 7 بجے اِسی بناتے پے ہیں، اجے چوائی دن کا ٹائم ہونے والا ہے، اس بعد چوائی کریں گے۔ یہ جی چوائی کی چوائی تو پہلے کی ویڈیو ہے، اس سب چوائی کی ویڈیو کہو گے، فرمائش کرو گے، ان شاء اللہ تمہیں اِسی وہ بھی بکھاوا گے۔ یہاں کے آنر پوچھتے ہیں جناب کہ یہاں کا سال میں چوائی ہوگی، کن بجے چوائی کی؟ صبح 3 بجے۔ یہ سارا کچھ تمہیں وکھا دیتا ہے، یہ کے بھی وکھاتا ہے، پھر کے بھی وکھاتا ہے، سامنے پورا مٹ مٹ کا لگے ہوا ہے۔ ایک ایک چیز جی ہے وہ میرے میں میرا کہنا میں تم دکھائی جانے یہ اتنے آؤ جناب، بھائی کی نام ہے تھوڑا، اتنے آؤ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام یار، جڑے نے تھوڈے کزن نے تھوڈے مطلب تھوڑے بڑے بھائی جڑے نے کہ چھوٹے بھائی نے بھائی محمد خان خصیت ہے، لوگ نے دوبارہ دوبارہ میرے کیا وا کہ ریٹ زیادہ ہے، لوگ کہ 4,90,000 پچھلی ویڈیو چیتا 4,90,000 کی خصیت ہے، 4,90,000 ریٹ کر دیو، دودھ کنا ہے جھوٹ بولا سی پہلے، باقی میں دو جانے
ਅੱਛਾ ਮਾਲਕ ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਪਿੱਛੋਂ ਜੀ ਤੁਸੀਂ ਆਪਾਂ ਲਈ ਸੀਗੀ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਇਹ ਪਹਿਲਣਾ ਹੈ ਲੇਕਿਨ ਤੁਸੀਂ ਇਹ ਕਹਿੰਦੇ ਹੋ ਕਿ ਮੈਂ ਦੂਜੇ ਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਝੂਠ ਬੋਲ ਜਜਮੈਂਟ ਅਸੀਂ ਬਾਅਦ ਚ ਇਹਦਾ ਕੀਤਾ ਨਾ ਉੱਥੋਂ ਉਹਨਾਂ ਸਾਈਨ ਕਰੋ ਉਹਨੇ ਕਰੋ ਪਤਾ ਕੀਤਾ ਮੈਂ ਦੂਸਰਾ ਸਵਾ ਸੋਈ ਮੈਂ ਦੂਸਰਾ ਸਵਾ ਸੋਈ ਸੀ ਹੁਣ ਦੂਸਰਾ ਸਵਾ ਛੋਟੀ ਸੋਈ ਹੈ ਪੱਕਾ ਦੁੱਧ ਇਹਦੇ ਕੋਲ ਨੀਲੋ ਕੋ ਹੁਣ ਕਿੰਨਾ ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ ਉਸ ਦਿਨ ਕਿਹਾ ਜੀ ਕਮ ਅਜ ਕਮ ਇਹਦੇ ਕੋਲ 18 ਤੋਂ 20 ਲੀਟਰ ਦੁੱਧ ਹੈ 16 ਤੋਂ 18 ਲੀਟਰ ਦਰਮਿਆਨ ਚ ਹੁਣ ਇਹਦਾ ਕੀ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਕਿੰਨਾ ਦੁੱਧ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਜੈਨਮ ਕਰਦੀ ਪਈ ਪਿੱਛੋਂ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰਦੀ ਆਈ ਹੈ ਨਾ ਕਰਦੀ ਆਈ ਚੁਆਈ ਖਾਨ ਨੇ ਖਵਾਈ ਸੀ ਚੁਆਈ ਵੀ ਵਿਖਾਈ ਹੈ ਦੁੱਧ ਜੈਨਮ ਪੱਕਾ ਕਿੰਨਾ ਇਹਦੇ ਕੋਲ ਉਹ ਦੱਸੋ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਸੱਚੀ ਗੱਲ ਦੱਸਣੀ ਹੈ ਝੂਠ ਨੀ ਬੋਲ ਦੁੱਧ ਬਾਈ ਦੀ ਮਾਂ ਆਪਾਂ 18 ਦੱਸਾਂਗੇ ਬਾਕੀ ਮੈਂ ਕੋਲ 20 ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਇਸ ਟਾਈਮ 20 ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਦੁੱਧ ਹੈ ਲੇਕਿਨ ਆਪਾਂ 18 ਲੀਟਰ ਦੱਸਾਂਗੇ ਬਾਈ ਹੋਰ ਕਹਿੰਦੇ ਪੈਣੇ ਇਹਦੇ ਕੋਲ ਇਹਦੇ ਕਿੰਨੇ ਮਕਬੂਲ ਪੈਸੇ ਨੇ ਪਿਛਲੀ ਵਾਰੀ ਉਹਨਾਂ ਨੇ 4,90,000 ਮੁੱਲ ਕੀਤਾ ਸੀ 4,90,000 ਹੀ ਮੁੱਲ ਹੈ ਜਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੱਧ ਹੈ ਜਾਂ ਉਹਨਾਂ ਘੱਟ ਹੈ ਵਿਕੇ ਠੀਕ ਹੈ 4,90 ਦੀ ਨਾ ਵਿਕੇ ਆਪਾਂ ਨੂੰ ਅੱਜ ਜ਼ਰੂਰ ਵੀ ਕੋਣ ਵੇਚਣ ਦੀ ਅਸ ਬਾਈ ਦਾ ਕਹਿਣਾ ਹੈ ਇਹ ਸਿਰਫ ਦੋਸਤਾਂ ਦੀ ਅਪੀਲ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਦੋਸਤਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹ ਜਨਾਬ ਮੈਂ ਇਹ ਦੁਬਾਰਾ ਵੀਡੀਓ ਸ਼ੂਟ ਕੀਤੀ ਹੈ ਬਾਈ ਹੋਰੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਇਹ ਕਹਿੰਦੇ ਦੁਬਾਰਾ ਬੋਲੋ ਜੋ ਅਲਫਾਜ਼ ਬੋਲੋ ਬਾਈ ਨਦੀਮ 4,90 ਦੀ ਵਿਕੀ ਠੀਕ ਹੈ ਨਾ ਵਿਕੀ ਤਾਂ ਆਪਾਂ ਨੂੰ ਇਹਦੀ ਐਡੀ ਜ਼ਰੂਰਤ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਚਣ ਦੀ ਬਾਈ ਸਾਹਿਬ ਦਾ ਕਹਿਣਾ ਹੈ ਕਿ ਅਗਰ 4,90 ਦੀ ਵਿਕੇਗੀ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਤੇ ਅਸ ਬਾਈ ਇਹ ਕੋਈ ਸੱਚੀ ਗੱਲ ਕਰਿਆ ਜੇ ਅੱਲਾ ਨੂੰ ਜਾਣ ਦੇਣੀ ਕੋਈ ਮੁੱਲ ਮੁੱਲ ਵੀ ਲੱਗਿਆ ਅੱਗੇ 4,35 4,35 ਲੱਗਿਆ ਪੱਕੀ ਗੱਲ ਹੈ ਵੇਖ ਲੋ ਛੱਤ ਨਾ ਡੇਗ ਦਿਆ ਜੀ ਤੈਨੂੰ ਦੋ ਤੋਂ ਬਾਅਦ ਤੂੰ ਕੀ ਆਖਿਆ ਸੀ 4,35 ਦੀ ਤੈਨੂੰ ਕੀ ਆਖਿਆ ਨਹੀਂ ਅੱਛਾ ਜੀ ਬਾਈ ਜੀ 4,35 ਇਹਨਾਂ ਨੂੰ ਲੱਗਿਆ ਬਾਈ ਹੋਰਾਂ ਦਾ ਕਹਿਣਾ ਹੈ ਜਨਾਬ ਕਿ 4,35 ਸਾਨੂੰ ਲੱਗ ਚੁੱਕਿਆ ਅੱਲਾ ਜਾਣੇ ਇਹਨਾਂ ਦਾ ਅੱਲਾ ਦਾ ਰਸੂਲ ਜਾਣੇ ਇਹ ਜਾਣਨ ਠੀਕ ਹੈ ਇਹਨਾਂ ਕੋਲ ਦੁੱਧ ਜਿਹੜਾ 18 ਲੀਟਰ ਹੈ ਵਿਕੇਗੀ ਤੇ ਵੇਚ ਦਿਆਂਗੇ ਨਹੀਂ ਤੇ ਸਾਨੂੰ ਐਡੀ ਕੋਈ ਲੋੜ ਨਹੀਂ ਹੈ ਜਾਨਵਰ ਖੂਬਸੂਰਤ ਹੈਗਾ ਬੜਾ ਬੜਾ ਸੋਹਣਾ ਤੇ ਖੂਬਸੂਰਤ ਜਾਨਵਰ ਹੈ ਨੀਲੋ ਹੈ ਤੁਸੀਂ ਦੇਖਦੇ ਪਏ ਹੋ ਇਸ ਨੀਲੋ ਦੀ ਵੀਡੀਓ ਨੀਲੋ ਦੀ ਵੀਡੀਓ ਜਿਹੜੀ ਹੈਗੀ ਹੈ ਦੁਬਾਰਾ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਭੇਜੀਏ ਤੇ ਇਹ ਜਨਾਬ ਜਿਹੜਾ ਹੈ ਵੇ ਇੱਕ ਇੱਕ ਚੀਜ਼ ਜਿਹੜੀ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਜਾਨਵਰ ਦੀ ਅਸੀਂ ਪੂਰੀ ਪੂਰੀ ਵਿਖਾਈਏ ਕਿਉਂਕਿ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਹੈ ਕਿ ਜਾਨਵਰ ਖੂਬਸੂਰਤ ਹੋਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਲੋਕਾਂ ਦੀ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ ਵਿੱਚ ਦੁਬਾਰਾ ਮੈਨੂੰ ਵੀਡੀਓ ਅਪਲੋਡ ਕਰਨੀ ਪਈ ਇਹ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਕੀਤੀ ਆਪਣਾ ਬਹੁਤ ਸਾਰਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਜੇ ਤੇ ਜਨਾਬ ਮਿਲਦੇ ਹਾਂ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਵਿੱਚ ਅੱਲਾ ਨਿਗਹਬਾਨ।